لېكسىيە، ۋەتەنداش. بۈگۈن چىسلا 2022-يىل 4-ئاينىڭ 21-كۈنى. ئەمدىلىكتە گەپ قىلىمىز بىر ئىككى كەلىمە ۋەزىيەت ۋە مۇھاكىمە دەيلى. تۈنۈگۈنكى لېكسىيىمىزنى سۆزلىدۇق. مىچېل بارچېلەت يېقىندا جۇڭگونى ۋە مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىدۇ. بۈگۈنلەردىن ئەمدى جۇڭگو مەملىكەتتە خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ خەلقئارا ئەھدىنامە، يەنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشقا قارشى تۇرۇش خەلقئارا ئەھدىنامىسىغا ئىمزا قويغانلىقىنى ۋە بۇ توغرىدىكى ئالىم ئادرىيان زېنزنىڭ پىكرىنى ۋە شۇنداقلا باشقا ئورگانلارنىڭ بۇ توغرىدىكى پىكرى ۋە ئامېرىكىلىقلار قانداق قارايدۇ، ئىشەنمەيدۇ. چۈنكى ئامېرىكىلىقلارنىڭ دەل ئۇيغۇرىستان مەسىلىسى بويىچە جۇڭگوغا بولغان ئىشەنچى نۆل چەككە چۈشۈپ قالدى. تۆۋەنگە چۈشۈپ قالدى، ئىشەنمەيدۇ. چۈنكى جۇڭگولۇققا ئىشىنىدىغان ئىش بولمىدى. چۈنكى ئىشىنىدىغان ئىش قىلمىدى. ۋەدە بەردى، ئىش قىلمىدى. ۋەدە بەردى، ئەمەل قىلمىدى. شۇڭا ئىش قىلمىدى. ئاخىرىدا شىنخۇاشې نېمە دەپتۇ دېسەڭلار، شىنجاڭدا مەجبۇرىي ئەمگەك، ئۇيغۇرىستاندا مەجبۇرىي ئەمگەك مەسىلىسى ئامېرىكىلىقلار كىيگۈزگەن قالپاق، ئۇزۇندىن بېرى ئىزچىل تەكرارلاۋاتقان قالپاق. شىنخۇاشې ئەپەندى، سىز ئۇيغۇرىستانغا ھۆكۈمرانلىق قىلغىلى 70 يىل بولايدى، 70 يىلدىن ئاشتى. ئۆزىڭىزنىڭ تارىخىنى بىر ئەسلەپ باقسىڭىز، كۆرۈپ باقسىڭىز، ئەمەلىي بولۇپ ئۆتكەن ئىشلارنى بىر سۆزلەپ باقسىڭىز، بۇ مۇمكىن ئەمەس. جۇڭگودا راست سۆزلەش، ئەمەلىيەتنى ئەمەلىيەت بويىچە سۆزلەش بۇ مۇمكىن ئەمەس. چۈنكى بۇ پارتىيە، بۇ مىللەتنىڭ خاراكتېرىدا راستچىللىق دەيدىغان گەپ يوق. مەسىلەن، كوممۇنا دەۋرى ئېلىپ باقايلى. كوممۇنا دەۋرى ئەتىگەن سائەت 4تە ياكى 3تە دېھقانلارنى ئورنىدىن قوپۇرۇپ، تالا-تۈزگە ئەمگەككە ئېلىپ چىقىش، قاراڭغۇدا كەتمەننى قەيەرگە چاپىدۇ بىلمەيدۇ، ئوغۇتنى قەيەرگە تۆكىدۇ بىلمەيدۇ. قاراڭغۇدا. بۇنىڭ ئىسمى دولقۇن دەپ ئاتىلىدۇ. شۇ ۋاقىتلاردا خىتاي تىلىدىن ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلىنغان يېرىم كېچىدە چىللىغان توخۇ. بۇ تارىختا خىتاي پومېشچىكلىرىنىڭ دېھقانلارنى، يىللىقچىلارنى ئەمگەككە سېلىش ۋاقتىدا ئىشلىتىدىغان ئۇسۇلى، يەنى يېرىم كېچىدە توخۇ چىللىدى، تۇر ئورنۇڭدىن، ئېتىزغا چىق، ئەمگەككە چىق دەپ قوغلايدىغان ئۇسۇلى. شۇ ۋاقىت شۇ كىتابنى تەرجىمە قىلىپ تۇرۇپ، تەنقىدلەپ تۇرۇپ، فېئودال جۇڭگودا مۇشۇنداق بولغان دەپ تۇرۇپ، يەنە شۇ فېئودال جۇڭگو ئۇيغۇرلارنى يېرىم كېچىدە دولقۇنغا ھەيدەيتتى. دولقۇن دەپ ئاتىلاتتى دېھقانلارنىڭ ھەرىكىتى. كېچە سائەت 3تە، 4تە. بۇنى قويۇپ تۇرايلى. شۇنىڭغا قوشۇمچە كېلىۋاتقان يەنە ئىككى خىل ئامىل، دېھقانلارغا ئىككى خىل يۈك. قىشنىڭ كۈنلىرى دېھقانچىلىق ئارامچىلىقى مەزگىلىدە دېھقانلارنى سۇ ئامبىرى قۇرۇشقا ھەيدەش، دېھقانلارنى ھاشارغا ھەيدەش. ھاشار سۇ ئامبىرى قۇرۇش، ھاشار ئۆستەڭ چېپىش، ھاشار يەنە باشقا خىزمەت. ھەممىسى ھەقسىز خىزمەتلەر، ھەممىسى مەجبۇرىي ئەمگەك. شىنخۇاشې جانابلىرى، بۇ تارىخنى ئۇنتۇپ قالدۇقما؟ بۇ قانداقسىغا ئامېرىكىنىڭ قالپىقى بولىدۇ؟ بۇ قانداقسىغا ئامېرىكا ئىزچىل تەكىتلەۋاتقان ئىشلا بولۇپ قالىدۇ بۇ؟ ئۆزىڭىزنىڭ قىلغان ئىشى ئۆزىڭىزگە ئايان تۇرسا، مۇشۇ ئىشنى جۇڭگو كومپارتىيىسى دەپ ئاتالغان خەنزۇ ھۆكۈمرانلىرى، يەنى خەنزۇ پومېشچىكلىرى ئۇيغۇرىستاندا مۇشۇنداق ئىشلىگەن تۇرسا، ھاشار سۇ ئامبىرى، يەنى سۇ ئامبىرى قۇرۇلۇپ، ئاز-تولا سۇ يىغىلىپ توپلانغان بولسا، ئۇنىڭ ئەتراپىدا بوز يەر ئۆزلەشتۈرۈش، بۇنى قىلىپ تۇرىدىغان تۈرمىدىكى جىنايەتچى ئۇيغۇرلار. يەر كۆكەردى، يەرگە سۇ چۈشتى، سۇ چۈشتى، يەر كۆكەردى. بۇنىڭ كۆچمەن خىتايلارنى ئەكېلىپ ئورۇنلاشتۇرۇش مۇشۇغۇ. يەنى نېمە ئەمدى بۇنى ئامېرىكىغا ئىتتىرىپ قويماقچى بولدىڭىز، شىنخۇاشى؟ قىزىق ئىش. يەنە ئىككىنچى نۇقتىغا كېلەيلى. ئەمدى شىنزو ئابې فرانسىيە گېزىتى خەۋەر يېزىپتۇ. شىنزو ئابې بۇنىڭدىن ئاۋۋال ياپونىيەنىڭ سابىق ۋەزىرى ئامېرىكىدا لوس ئانژېلېس گېزىتىگە ماقالە يېزىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەنگە قاراتقان مۈجمەل سىياسەتنى ئۆزگەرتىڭ. ئەمدىلىك بۇنى ئۆزگەرتمىسىڭىز خەتەرلىك بىر ئەھۋال يۈز بېرىدۇ. يەنى مۈجمەل سىياسەت قوغدايمىز، قوغدىمايمىز دېگەن ئوتتۇرىدىكى مۈجمەل سىياسەتنى ئۆزگەرتىڭ. بۈگۈن ئەمدى شىنزو ئابې فرانسىيە ئازادلىق گېزىتىگە بۇ خەۋەرنى يېزىپتۇ. بۇ توغرىدا سىلەرگە توختىلالمىغان، سۆزلىيەلمىگەن ئىدۇق. بۇ قېتىم ئەمدى شىنزو ئابې تەلەپ قىلدىكى، مەن تەيۋەننى چوقۇم قوغدايمەن دەپ ئىپادە بىلدۈرۈڭ، ئامېرىكا. ئەمدى ھازىر فرانسىيەنىڭ سابىق ۋەزىرى نېمە دەپتۇ؟ تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى ئىنتايىن خەتەرلىك. ئەمدى ئۈچىنچى ۋەزىيەتنىڭ ئۈچىنچى قىسمىغا كېلەيلى. بۇ قىسىم نېمە؟ جۇڭگو كومپارتىيەسى ئىمزا قويۇپتۇ. خەلقئارا ئەمگەكچىلەر تەرىپىدىن، ئورگىنى تەرىپىدىن تۈزۈلگەن خەلقئارا دۆلەتلەر قول قويغان، ئىمزا قويغان مەجبۇرىي ئەمگەككە قارشى تۇرۇش قانۇنىغا قول قويۇپتۇ. ئەھدىنامىسىگە قول قويۇپتۇ. جۇڭگو بۇنىڭدىن بۇرۇن ئادرىيان زېننېس ئەپەندى ئېيتقاندەك، باشتا پۇقرالار ھوقۇقى ۋە سىياسىي ھوقۇق خەلقئارا ئەھدىنامىسىگە ئىمزا قويغان ئىدى. بۇ دەۋر سابىق پىرېزىدېنت كلىنتون دەۋرى ئىدى. ھازىرغىچە مانا ئۆتتى 20 نەچچە يىل، تېخىچە خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى بۇنى تەستىقلىغان ئەمەس. ما شۇڭرەي ئەپەندى، بۈگۈن بىز سىز بىلەن سۆھبەت قىلىۋاتىمىز. بۇ سىزگە قارىتىلغان سۆھبەت. ھازىر سىز گۇبېرناتور شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا. ھازىر قانۇنغا ئىمزا قويۇش ۋە باشقىلارنى گاۋيۈباۋ يېرىم كېچىدە چىللىغان توخۇ، ھاشارغا ئەيدەش، سۇغا بىر قۇرۇش، بۈگۈن جازا لاگېرىغا ئېلىپ كىرىش، جازا لاگېرىدا مەجبۇرىي ئەمگەك سالغاندىن باشقا جازا لاگېرىغا ئېلىپ كېتىلگەن ئۇيغۇرنىڭ بالا-چاقىلىرىنى يېزا-يېزا، قىشلاق-قىشلاقلاردا مەجبۇرىي ئەمگەككە سېلىش، پۈتۈن ئۇيغۇرىستان بويلاپ مەجبۇرلاشتىن باشقا ئىشىڭىز يوق، ما شىڭرۇي ئەپەندى. مەركىزىي ھۆكۈمىتىڭىز شۇنى قىلىۋاتىدۇ. بۈگۈن بۇ قانۇنغا ئىمزا قويۇپسىز، قايسى ئىجرا قىلىش؟ بۇنىڭ مەسىلە، تۈپلۈك مەسىلە. بىز بۇلارنىڭ ھەممىسىنى ھادىسە دەپ تۇرايلى، كۆرۈنۈشكە ھادىسە دەپ تۇرايلى. بۇ ھادىسىنىڭ ماھىيىتى ئۇيغۇرنىڭ ھوقۇقى قېنى؟ ئۇيغۇرنىڭ ھوقۇقى نەدە؟ ئۇيغۇرنىڭ تەبىئەت بەرگەن ھوقۇقى قېنى؟ ئۇيغۇرنىڭ ھوقۇقى، ئىگىلىك ھوقۇقى قېنى؟ ئىگىلىك ھوقۇقنىڭ ئىككى تەركىبىي قىسمى، ئۇيغۇرنىڭ مۈلۈكچىلىك ھوقۇقى قېنى؟ ئۇيغۇرنىڭ سوۋېرېن ھوقۇقى قېنى؟ مەسىلە مۇشۇ. ما شىڭرۇي ئەپەندى، بۇ مەسىلە ھەل بولماي تۇرۇپ، دىنىي ئېتىقاد مەسىلىسى، مەجبۇرىي ئەمگەك مەسىلىسى، مەدەنىيەت يوقىتىش مەسىلىسى، تىلنى ئەتكەس قىلىش مەسىلىسى، ئۇيغۇر زىيالىيلىرىنى قولغا ئېلىش مەسىلىسى ۋە ئۇيغۇرلارنى جازا لاگېرىغا، ياق، ياق، ھېچقايسى ھەل بولمايدۇ. ھەل قىلىدىغان مەسىلە مۇشۇ. ما شىڭرۇي ئەپەندى، بۇ ھوقۇقنى ئۇيغۇرغا قايتۇرۇپ بېرىش. ئۇيغۇرنىڭ ھوقۇقىنى ئۇيغۇرغا قايتۇرۇپ بېرىش. مەجبۇرلاش شەكلىدە زورىۋاللىق بىلەن تارتىپ ئېلىنغان ھوقۇق. ستالىن بىلەن ماۋزېدۇڭ بىرلىشىپ، ئۇيغۇرنىڭ قولىدىن تارتىپ ئالغان، زورىۋاللىق بىلەن تارتىپ ئالغان ھوقۇقنى قايتۇرۇپ بېرىش. مەن تۈنۈگۈن دېدىم، چار روسىيە كېتىۋاتىدۇ. لېنىن، ستالىن روسىيەسى كېتىۋاتىدۇ. ئەمدى سىز، جۇڭگو كومپارتىيەسى، ئارخىپنى ئاچىدىغان ۋاقىت كەلدى. مۇشۇ ئارخىپنى، ئۇيغۇرنى قانداق مۇستەملىكە قىلىپ بەردى روسىيە، مۇشۇ ئارخىپنى ئاچىدىغان ۋاقىت كەلدى. ئېچىڭ. شۇنىڭ بىلەن مەسىلە ھەل بولىدۇ. مەسىلە ھەل بولۇش جەريانىغا كىرمىسىڭىز، بۇ مەسىلە ھەل بولمايدۇ. ھەل بولماي تاشلىۋېتەلەيمەن دەيدىغان ئەمدى ھەددىڭىزنىڭ يوق ئىكەنلىكى، ياۋروپا ئىتتىپاقى بىلەن قوش تەرەپلىك نېمە، مەبلەغ سېلىش كېلىشىمى ئىمزالاشتا ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئالدىڭىزغا شەرت قىلىپ قويغان مەسىلىسى شىنجاڭ مەسىلىسى قانداق قىلىش؟ بەلكى بۇنداق مەسىلىنى ئامېرىكا تالاي قېتىم قويدى. بۈگۈنكى مەجبۇرىي ئەمگەك مەسىلىسىمۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئۆتكەن يىلى 12-ئايدا ئىمزا قويغان ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنىڭ ئالدىنى ئېلىش قانۇن لايىھەسىنىڭ بۈگۈنكى جاۋابىدۇر. ئەمدىلىكتە ھازىر جۇڭگو كومپارتىيەسى، ما شىڭرۇي ئەپەندى، سىزنىڭ ئالدىڭىزدا تۇرغان مەسىلە پۇقرالار ھوقۇقى ۋە سىياسىي ھوقۇق خەلقئارا ئەھدىنامىسىغا ئىمزا قويۇش. بۇ قانۇننىڭ بىرىنچى ماددىسىدا ھەر قانداق خەلقنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشكە يول قويۇش ياكى ھەر قانداق مىللەتنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشكە يول قويۇش. خەلقئارا نىزام، خەلقئارا كىشىلىك ھوقۇق خىتابنامىسى، خەلقئارا قانۇن، بۈگۈن بىرسىنى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى تەستىقلىدى. ئاساسلىقىنى ھازىرغىچە تەستىقلىمىدى. ئەمدى تەستىقلايدىغان ۋاقىت كەلدى. مەن بۈگۈن دېدىمغۇ، مىچېل بارچېلېت خانىم جۇڭگونى زىيارەت قىلىدىكەن، ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىدىكەن، داغدۇغىلىق كۈتۈۋالىمىز دېدىڭلار. كۈتۈۋېلىشنىڭ ئالدىنقى شەرتى بۈگۈنلەردىن ئەمدى پۇقرالار ھوقۇقى ۋە سىياسىي ھوقۇق خەلقئارا ئەھدىنامىسىغا ئىمزا قويۇش. خۇددى مەجبۇرىي ئەمگەككە سېلىشقا قارشى تۇرۇش قانۇنىغا ئىمزا قويغاندەك، مۇشۇ قانۇنغا ئىمزا قويىسىز، ئۇيغۇرنىڭ ھوقۇقىنى ئۇيغۇرغا قايتۇرۇپ بېرىسىز. تىنچ يول بىلەن قايتۇرۇپ بېرىسىز. ئۇيغۇرىستانغا تىنچ يول بىلەن كىردىڭىز. رۇسىيە باشلاپ كىردى. ئوق ئاتتىڭىز، لېكىن ئۇيغۇرنىڭ بايلىرىنى، ئۇيغۇرنىڭ يۇقىرى قاتلام، يۇقىرى تەبىقەلىرىنى، ئۇيغۇرنىڭ دىنىي زىيالىيلىرىنى، ئۇيغۇرنىڭ ئەندىلەتىن يېتىلىپ كېلىۋاتقان ئىلىم-پەن خادىم، ئىلىم-پەن زىيالىيلىرىنى، مۇشۇلارنى ئۆلتۈردىڭىز، مۇشۇلارنى باستۇردىڭىز ماۋزېدۇڭ ئاكىڭىز دەۋرىدە. 50-يىللار، 20-ئەسىرنىڭ 50-يىللىرى دەپ ئاتىلىدۇ. شۇڭا كىرىشتە ئارمىيە تىنچ يول بىلەن كىرىپ، باستۇرۇشنى يولغا قويۇپ، زورىۋاللىق ئىشلەتكەندىن كېيىنكى 70 يىل ئەمدىلىكتە ئۇيغۇرنىڭ ھوقۇقىنى قايتۇرىدىغان ۋاقىت. ما شىڭرۇي ئەپەندى، مۇشۇ ئىشنى ئىشلەيسىز. چۈنكى ئۇيغۇرمۇ دۇنيادىكى مىللەتلەر قاتارىدا بىر مىللەت سۈپىتىدە قەد كۆتەرگەن، لېكىن بۇ قەد كۆتۈرۈشنى رۇسىيە ۋە خىتاي بىرلىشىپ يوق قىلىۋەتكەن، يوق قىلىۋېتىلگەن مىللەت. بۈگۈن ئەمدى تارىخ ئايلىنىپ مۇشۇ يەرگە كەپتۇ. مانا مۇشۇنداق گەپ. شىنخۇاشى، سىز ئېيتتىڭىز، بۇ ئىشنى مەجبۇرىي ئەمگەك دېگەن نەرسە يوق. بەك، بەك، بەك مۇتتەھەملىك بولىدۇ بۇ. لۈكچەكنىڭ مۇتتەھەملىكى ياكى مۇتتەھەم مىللەتنىڭ لۈكچەكلىكى بولىدۇ بۇ. ئەسلى لۈكچەك دېگەن ئادالەت ئۈچۈن ئىش قىلىدىغان، ئادالەت ئۈچۈن گەپ قىلىدىغان بىر خىل تەبىقە. لېكىن خىتايدا لۈكچەكلىك مۇتتەھەملىكنى ئۆزىگە بەلگە قىلىدىغان لۈكچەكلىكتۇر. سۇ ئامبىرىنى ئامېرىكا قۇرۇڭلار دېمىدى. ئۇيغۇرلارنى ھاشاغا ئايداڭلار دېمىدى ئامېرىكا. ئۇيغۇرنىڭ يەر، سۇ، زېمىنلىرىنى تارتىۋېلىپ، ئۇلارنى يەرسىز، سۇسىز، ئېرىق-ئۆستەڭسىز قويۇڭلار دېمىدى ئامېرىكا. بۈگۈن ئۇيغۇرلارنى نەزەربەندخانىغا 1 مىليارد سولىۋېلىپ، ئۇلارنى تىلىدىن، دىنىدىن، مەدەنىيىتىدىن، ھەتتا ھاياتىدىن ئايرىڭلار دېمىدى ئامېرىكا. شىنخۇاشى، ئەمدى سىز ئېلىشىپ قالدىڭىز دېسەم، بۇ گەپ ئارتۇق كەتمەيدۇ. بۈگۈنكى ۋەزىيەتتە جۇڭگو كومپارتىيىسىنىڭ ئېلىشىپ ياكى ئازمۇزا سۆزلەيدىغان، ئازمۇزا ھەرىكەت قىلىدىغان دەۋرگە كىرىپ قالغانلىقى بۇ ئۆزىڭىزنىڭ ھەرىكىتى ئارقىلىق ئىسپاتلىنىۋاتقان ئىشلار.